ناظرين ڀريا روڊ ۽ ڀرپاسي وارن علائقن ۾ برسات تباهي مچائي ڇڏي، شهر توڙي ڳوٺن جو زميني رابطو ڪٽيل آهي، سوين ڳوٺاڻا لڏپلاڻ ڪري ڳوٺ خالي ڪري ويا، کاڌي پيتي توڙي دوائن جي کوٽ به پيدا ٿي وئي آهي. انهي حوالي سان ڏسون ٿا مجيد ڪيريو جي رپورٽ. ڀريا روڊ ڀرپاسي ۾ تازين برساتن تباهي مچائي ڇڏي، شهر جو نوشهروفروز سان زميني رابطو ڪٽجي ويو، سوين ڳوٺ ٻوڏ سبب خالي ٿي ويا، 200 کان وڌيڪ خاندان ڀريا روڊ ڀرسان ڊٻ تي لڏ پلاڻ ڪري پهچي ويا آهن، ضلعي انتظاميا توڙي سرنديء وارن سندن جي ڪا به سار نه لڌي آهي، لڏ پلاڻ ڪري آيل خاندانن آواز ٽي وي سان ڳالهائيندي چيو ته. ٽاڙيء جا جيڪي به آهن هتان جا ماڻهو هتي سڀ هتي آيا آهن هتي جيڪو باريا دڙا آهن شهر سڄو جيڪو ٻڏي ويو آهي. اهي به ماڻهو هتي اچي پهتا آهن پر ڪير به اوهي واهي هتي ڪير ڪونهي ڪو. پريشان هون ننڍڙا ٻار پاڻي ۾ ايڏو درپدر ٿيا آهيون ڪو گهر ۾ ويهڻ جي جڳهه ناهي نه ڪو ٽينٽ مليو آهي ڪا شيء ملي آهي هر گهر ڊهي ويا آهن هينئر معنيٰ ڪو ڀلا پڇڻ ايندو آهي ڪو ايم پي ڪو جيڪي چڱا چونڊيل ماڻهو آهن اهي ڪو به اسان کان پڇڻ ڪونه آيو آهي ته توهان جو حال ڇا رهيو آهي. واهه غريب ٻچا وٺي ويا صفا ٻوڏ پئجي وئي آ مزور ٻچا منهنجي مڙس جو هڪڙو هٿ آهي ڪونه، هاڻي ائين موٺا ٿيو ويٺا آهيون، جيڪي حد تعاليٰ ته ڪيو سو ڏيو اسان غريبن کي. ڪا شيء ڪانهي اسان کي ڪجهه نه مليو هي چار پنج گهر آهيون هتي ٻيا اڳتي آهن ويٺا آهيون بکن تي ڪا شيء نه ملي اسان کي ترپال نه آهي اسان کي سڄي رات ڇوڪرا اسان جا ڀڳا آهن ٻچڙا ڪجهه نه بچيو اسان غريبن جو. ڪيترا ڏينهن گذارا ڪندا ڪيترو ڏينهن گذر گهر ۾ ڪو آٽو ناهي ڪو کنڊ ناهي چيني پتي ناهي ٻار آهن ننڍا روئن ٿا ڇا ڪيونس ائين مينهن ٿو رات وسي ٻار ائين ستا پيا آهن ڪو ڪاڏي ڪو ڪاڏي مڇر مليريا ڪو ڊاڪٽر علاج ڪندو ايندو ڪو هيڏي ڪو به نه ايندو ائين تان جو به ڏيڍ سو اڍائي سو گهر آ جيڪو ائين سڄو بس ائين پنهنجا ئي ڪو به هيڏي نه آيو فتح پور ۾ وڃي حالت ڏسو نه. ڪير به نه لڙيو آ سائين ڪوئي ڪونهي ڪو پڇا ڪرڻ وارو اسان کي ٽي ٽي چار چار راتيون اوجاڳو رات جو انتظار گهر پکا ڊهي ويا پاڻي هيترو هيترو اتي بيٺو آ ان گهرن ۾. هنن جو اهو چوڻ آهي ته ٻار ٻچا جيڪي آهن اسان جا اهي به جيڪو آهي سو مختلف بيمارين الرجين پيٽ جي بيمارين ۾ وڪوڙجي ويا آهن پر ان جي باوجود به هتي صحت کاتي جون ٽيمون به نه پهتيون آهن هتي اڍائي سو کان مٿي جيڪو آهي سو خاندان پهتل آهن سخت مشڪلاتن کي منهن ڏئي رهيا آهن ٻار هڪ ويلو کائن ٿا هڪ ويلو نٿا بچن هن هنن سرندي وارن سميت ڊي سي نوشهروفيروز وس وارن کي اها گهر ڪندي چيو آهي ته خدارا اسان جي جيڪو آهي سو مالي ۽ جيڪو آهي سو مدد ڪئي وڃي ته جيئن اسان جا ٻچا جيڪي آهن فاقا ڪشي کان بکن کان بچي سگهن ڪئميرا مين غفار چنا سان گڏ عبدالمجيد ڪيريو آواز ٽي وي ڀريا روڊ.